بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ اقرأ باسم ربک الذی خلق۔ بوان گوں وتی ہما پروردگار ءِ نام ءَ کہ پیداگ ئے کتہ۔ خلق الانسان من علق۔ پیداگ ئے کتگ انسان چہ بستگیں ہون ءَ۔ اقرأ وربک الاکرم۔ بوان، ءُ تئی پروردگار چہ ہر کس ءَ عزت دارتر انت۔ الذی علم بالقلم۔ ہما کہ تعلیمی دات گوں قلم ءَ۔ علم الانسان ما لم یعلم۔ زانت دات انسان ءَ ہرچی کہ آئی ءَ نہ زانتگ ات۔ کلا ان الانسان لیطغی۔ ہچبر چو نہ انت، بے شک کہ انسان سرکشی کنت۔ ان رآہ استغنی۔ وقتے کہ بگندیت وتارا تمنگر ءُ بے پرواہ۔ ان الی ربک الرجعی۔ بے شک تئی پروردگار ءِ نیمگ ءَ واتر کنگی انت۔ ارأیت الذی ینہی۔ آیا دیت تو ہما شخص کہ داریت۔ عبدا اذا صلی۔ یک بندہ ءَ وہدے کہ نماز کنت۔ ارأیت ان کان علی الہدی۔ منا بگوش، اگاں آ نماز ءِ وانوک ہدایت ءِ سرا انت۔ او امر بالتقوی۔ یا پرہیزگاری ءِ حکم ءَ دنت۔ ارأیت ان کذب وتولی۔ منا بگوش، اگاں آئی ءَ دروگ بند کت ءُ دیم تاب دات۔ الم یعلم بان اللہ یری۔ آیا آ نزانت کہ اللہ گندگا انت؟ کلا لئن لم ینتہ لنسفعا بالناصیہ۔ ہچبر چو نہ انت، اگاں آئی ءَ وتا نہ داشت، الما ما آئی ءِ پیشانیگ ءِ میداں گریں، کشان کنیں۔ ناصیة کاذبة خاطئة۔ پیشانیگے دروگ بندیں، گناہگاریں۔ فلیدع نادیہ۔ گڑا آ توار بجنت وتی ہم مجلساں۔ سندع الزبانیہ۔ ما ہوں دوزہ ءِ عذاب ءِ فرشتگاں توار کنیں۔ کلا لا تطعہ واسجد واقترب۔ ہچبر چو نہ انت، آئی ءِ ہبراں مزیر، اللہ ءَ سجدہ بکن ءُ نزیک بہ بی۔